الله فرمائي ٿو بعث فيهم رسولا من انفسهم. الله فرمائي منهنجو توهان تي احسان آ، ايڏي شان وارو نبي، ايڏي مرتبي مقام وارو نبي، ايڏي مرتبي وارو نبي جو بيت المقدس ۾ پهچي ته سڀ نبي مقتدي بڻجي بيهن. ايڏي شان وارو نبي جو قيامت جو ڏهاڙو ٿئي سارا نبي موجود، پر الله فرمائي آدم تنهنجي هي ڪرسي آ، نوح تنهنجي هي ڪرسي آ، خليل تنهنجي هي جڳهه آ، يوسف تنهنجي هي جڳهه آ، يعقوب تنهنجي هي ڪرسي، دائود تنهنجي هي ڪرسي، سليمان تنهنجي هي جڳهه آ، ايوب نبي تون هتي آ، يونس تون هتي آ، موسيٰ منهنجا نبي تون هتي آ، عيسيٰ نبي تون هتي آ. الله فرمائي ٿو مقام محمودا. الله فرمايو او منهنجا حبيب تنهنجي جڳهه مقام محمودا واري ڪرسي آ. نعري تڪبير شان مصطفيٰ عظمت مصطفيٰ مقام مصطفيٰ. جاتي سڀن ڪرسين کان مٿي ۽ صدارت واري ڪرسي. صدارت واري. الله فرمائي ڏي شان وارو پيغمبر مان توهان کي ڏنو. سائين اهو پيغمبر ايندو ڇا ڪندو؟ الله پاڪ فرمائي يتلو عليهم آياته. ادا قرآن سچو ڏاڍي ڳالهايو هي الله اڪبر. يتلو عليهم آياته ويزڪيهم. الله فرمايو منهنجو آخري نبي ايندو اهو منهنجو نبي توهان کي مان الله جو ڪتاب ٻڌائيندو. ڇا ٻڌائيندو؟ ڳالهايو، مشڪري نه، مذاق نه، بيت نه، ٽهڪو ٽهڪا نه، توهان کي مان الله جي قرآن جون آيتون ٻڌائيندو. الله فرمايو ان قرآن مجيد جي ٻڌائڻ جي ذريعي توهان کي مان الله جو توحيد سمجهائيندو، ان قرآن مجيد جي ذريعي توهان کي اهو منهنجو حبيب گناهه ۽ ثواب سمجهائيندو، قرآن مجيد جي معرفت ذريعي اهو منهنجو حبيب توهان کي زنا جو گناهه سمجهائيندو، اهو توهان کي شراب کان منع ڪندو، اهو توهان کي ڪوڙ کان روڪيندو، اهو توهان کي ڌوڪي کان روڪيندو، اهو توهان کي جوا کان روڪيندو، اهو توهان کي برائي کان روڪيندو، اهو قرآن جي ذريعي توهان کي چڱاين ڏي سڏيندو، توهان کي دين اسلام سمجهائيندو، توهان کي مان الله جو توحيد سمجهائيندو، اهو منهنجو نبي توهان کي قرآن جي ذريعي غيرت سمجهائيندو، اهو منهنجو نبي توهان کي قرآن جي ذريعي حياء سمجهائيندو، اهو منهنجو نبي توهان کي قرآن جي ذريعي جيڪو آهي سو اوڙي پاڙي جو حق سمجهائيندو، اهو منهنجو نبي توهان کي قرآن ٻڌائي ڪري ابي اما جو ادب سمجهائيندو، اهو توهان کي مان الله جو قرآن ٻڌائي ڪري اهو توهان کي قيامت جو واقعو سمجهائيندو، اهو توهان کي قرآن ٻڌائي ڪري جهنم جي رستي کان توهان کي پري ڪندو، توهان کي جنت جي رستي ڏي ويجهو ڪندو، اهو منهنجو نبي توهان کي قرآن ٻڌائي ڪري، اهو منهنجو نبي توهان کي مان الله جي عذاب کان پري ڪري توهان کي مان الله جي رحمت جي ويجهو ڪندو، اهو منهنجو نبي توهان کي قرآن ٻڌائي ڪري بتن جي غيرن جي پوڄا کان روڪي توهان کي مان الله جو پوڄاري بڻائيندو. يتلو عليهم آياته ٻڌائيندو ته قرآن ٻڌائيندو. الله اڪبر. تڏهن ڪي الله جي بندي چيو محمد ڪي در پي جو آتا هي يارو. ڏاڍي چيو سبحان الله. توهان سڀ ڪنهن جي در جا غلام هو؟ چيو مصطفيٰ جي در جا. چيو ڪنهن جي در جا غلام هو؟ ها ڇو ته ڪلمو پڙهيو اٿس نه. ٻين جي غلامي ۾ ذلت آ، محمد جي غلامي ۾ عزت آ. ٻين جي غلامي فاني آ، محمد واري غلامي باقي آ. ٻئي جي غلامي سردار جو غلام. منسٽر جو غلام، ايم اين اي جو غلام، صدر جو غلام، وزير اعظم جو، جيستاڻي هوندو تيستاڻي ان جي به عزت هوندي، هو ويو هن جي به عزت وئي، پر رب ڪعبه جو قسم جن محمد عربي جي غلامي جتي جي قبول ڪئي، الله جو قسم دنيا ۾ هيا ته به عزت وارا، دنيا کي ڇڏي ويا به عزت وارا، جڏهن قيامت ۾ اٿندا ته به عزت وارا ٿي اٿندا. چي ٿو محمد ڪي در پي جو آتا هي يارو محمد ڪي در پي جو آتا هي يارو وو در در پي سر ڪو جھڪاتا نهين هي. چي ٿو جيڪو آقا جو غلام بڻيو، جيڪو آقا جو پروانو بڻيو، جيڪو آقا جو عاشق بڻيو، جيڪي مصطفيٰ جي دروازي تي آيا، اهي ڪاٺين جي پوڄا ڪونه ڪندا، جيڪي آقا جي غلام بڻيا دروازي تي آيا، اهي قبرن جي آڏو ڪونه جهڪندا، جيڪي آقا جا غلام بڻيا آقا جي دروازي تي آيا، صورتن ۽ مورتن بتن جي پوڄا ڪونه ڪندا، جيڪي آقا جي دروازي تي آيا، هن وجود کي، هن پيشاني کي غير آڏو ڪونه جهڪائيندا، جيڪي آقا جا غلام بڻيا، مرندا مري ويندا، پيشاني جهڪائيندا ته پنهنجي رب جي آڏو جهڪائيندا. محمد ڪي در پي جو آتا هي يارو. ابا ڇو آواز گهٽايو اٿس؟ منهنجي وڏن سان ته جهيڙو ڪونه هئي. چي ٿو محمد ڪي در پي جو آتا هي يارو وو در در پي سر ڪو جهڪاتا نهين هي جو هوتا هي عاشق. توهان ڪنهن جا عاشق هو؟ چئو محمد عربي جا. هٿ مٿي کڻي چئو سڀ نبي جا. چي ٿو جو هوتا هي عاشق جو هوتا هي عاشق وو جاتا هي در پي نبي ڪو در در بلاتا نهين هي. قربان وڃان ابوبڪر عاشق بڻيو منهنجي آقا جي در تي آيو عمر عاشق بڻيو منهنجي آقا جي در تي آيو عثمان عاشق بڻيو منهنجي آقا جي در تي آيو علي پروانو بڻيو منهنجي آقا جي دروازي تي آيو بي بي سميه پرواني بڻي منهنجي آقا جي دروازي تي آئي امير حمزه پروانو بڻيو آقا جي در تي آيو امير حمزه منهنجي سائين جي در تي آيو، حضرت زبير منهنجي آقا جي در تي آيو، بلال حبش کان آقا جي دروازي تي آيو، سلمان فارس کان آقا جي دروازي تي آيو، حضرت سعد آقا جي دروازي تي آيو، حضرت سعيد آقا جي دروازي تي آيو، سوا لک صحابه منهنجي آقا جي دروازي تي آيا، پر ٻڌو دنيا وارو رب ڪعبه جو قسم آ. جبرئيل سدرة المنتهيٰ کان محمد جي دروازي تي آيو آ، پر نه نه ٻڌو وڃان، عرش کان قرآن مجيد به منهنجي محمد جي در تي آيو آ. ايڏي شان وارو الله فرمايو موسيٰ نبي طور سينا تي اچ ته ڪتاب ڏيانء. طور سينا تي اچ ته ڪتاب ڏيانء. رب منهنجي حبيب کي ائين نه چئو ته مڪي م اچ ته ڪتاب ڏيانء، طائف م اچ ته ڪتاب ڏيانء، بدر م اچ ته ڪتاب ڏيانء، احد م اچ ته ڪتاب ڏيانء، مديني م اچ ته ڪتاب ڏيانء، غار م اچ ته ڪتاب ڏيانء. الله ائين نه چئو. الله فرماء منهنجا حبيب! تنهنجو شان ته مان رب اعليٰ ڪري ڇڏيو آ، توکي پنڌ نه ڪرائيندس، فڪر نه ڪر، جاتي تون محمد هوندين، مان رب قرآن جبرئيل سان اتي موڪليندس. هي بس سايون جهنڊيون هڻي چئي ٿو بابا گڏهه گاڏي تي ويٺا اچي به چئي ٿو نبي سائين مان سان گڏ ويٺا. اٺ ڪاٿي چئي ٿو نبي سائين مان. او عقل ڪر عقل ڪر مان چوان ٿو تنهنجي بازار پني جي ڇا تنهنجي بازار سنگين جي ڇا تنهنجي بازار سکر جي ڇا پر رب ڪعبه جو قسم آ محبوب مصطفيٰ صلي الله عليه وسلم جنهن گهٽي مان گذر ڪندا اها گهٽي به خشبن سان ڀرجي ويندي. سائين بائجي وارا عبدالستار سڀ چئو رحمت الله عليه الله ان جي قبرن تي رحمتون ڪري. منهنجي جواني هي مان ڪچي کان پروگرام ڪري موٽيس. اصل ۾ مان سائين جن وٽ پڙهيم، سائين ڪچهري ڪئي، مان کي چئي خادم حسين، مان چيو جي سائين، خادم حسين مان توکي هڪ سوکڙي ٿو ڏيکاريان، منهنجو سائين ڏيکاريو، سائين جن فرمايو ڪنهن کي ته باهه ڳڙي ۾ ٿوري ڳنڍ کڻي آ، کڻي آيو، چئي سائين جيڪو ڪعبة الله جي صفائي ڪندو هو، اها جيڪا اتي مٽي هوندي هئي، اها کڻي وڃي ڪاٿي دفن ڪندا ها، پر چي اهو دوست هو منهنجو، مون کي چيائين لڪي ڇپي توکي تحفو ٿو ڏيان، اهو پاڪستان کنيون وڃجانء. مان چيو الائي ڇا ڏيندو. اهو صفائي ڪري مٽي چوري عربن کان، مون کي چيائين سائين هي محبوب عربي جي روضي عطر جي صفائي جي مٽي آهي. فرمائين، سنگهيم ته مشڪ عنبر جي خشبو. الله گواهه آ. بزرگ فرمايو، سائين هاڻي به توهان سنگهو نه، مشڪ عنبر جي خشبو ٿي اچي پئي. بزرگ فرمايو ته قسم الله جو خشبو هنئي ڪانه ٿمانس، پر محمد جي خشبو ان مٽي ۾ پئي آهي. تڏهن چئي ٿو نفس نفس پي رحمتي، قدم قدم پي برڪتي، جهان جهان سي وو شفيع آسيا گذر گيا، جهان نظر نهين پڙي وهين رات آج تڪ، وهان وهان سحر آئي جهان جهان گذر گيا. ايڏي شان وارو منهنجو پيغمبر صلي الله عليه وسلم منهنجي آقا وٽ ڪرائڙي آئي آ، عرض ڪري ٿي منهنجا سائين الله جا حبيب مان مسڪين عورت آهيان، مان غريب عورت آهيان، منهنجو ڪوئي وارث ڪونهي ڪو، او منهنجا سائين منهنجي نياڻي شادي ڪرڻ واري آ، ٻيون عورتون ته پنهنجا خشبون بازارن مان وٺن ٿيون، انهن وٽ پئسو آ، مان ته مسڪين آن، مان پنهنجي نياڻي کي خشبون ڪهڙي ڏيان؟ آقا صاحب فرمايو، اما ڳڻتي نه ڪر، شيشي کڻي اچجانء. شيشي کڻي آئي، منهنجي سائين پنهنجي ڪپ گرم باهه جا قطرا ان شيشي ۾ بند ڪري پاڻ فرمايو، منهنجي اما هي کڻي وڃ، جڏهن تنهنجي نياڻي جو نڪاح ٿئي، هيء خشبو لڳائجانس. اڃا بند شيشي کڻي گهر آئي آ، پوري اوڙي پاڙي جي گهرن ۾ خشبو ٿي وئي آ. هي ٿو چئي ته نبي مان سان گڏ ويٺو آ. حيف اٿئي، حيف اٿئي. مرشد اچي ته استقبال ٿو ڪري، تنهنجو مولوي منهنجو مولوي اچي ته استقبال ٿئي، سردار اچي ته استقبال ٿئي، ايم اين اي اچي ته استقبال ٿئي، وزير اچي ته استقبال ٿئي، اچي به استقبال سان، وڃي به استقبال سان. جي ويٺي ويٺي چئي ٿو، اٺو اٺو ڀائي ڪيا هو گيا، ڀائي نبي آ گيا. وري بيٺو بيٺو ڀائي ڪيا هو گيا، ڀائي نبي تو چلا گيا. اٺو اٺو نبي آ گيا معنيٰ اڳ ۾ موجود نه هو هاڻي آيو. اقرار به انڪار به هوڏو حاضر ناظر به چوين ٿو وري چئين ٿو نبي آيو آ. الله اڪبر اڙي پيغمبر صل نبين جو نبي جڏهن معراج تي وڃي منهنجو آقا صلي الله عليه وسلم ائين نه الله فرمائي جبرائيل جي رب جليل جبرائيل 70,000 نوراني ملائڪ وٺي وڃ منهنجي محمد جو استقبال ڪر. نوراني براق ڪاهي وڃ منهنجي نبي جو عربي جو استقبال ڪر. الله اڪبر هي هي ته مڪي ۾ فرمائي نه او منهنجا الله فرمائي جبرائيل جي رب جليل ساري نبين کي چئو ته بيت المقدس ۾ جمع ٿين منهنجو آخري نبي محبوب محمد ٿو اچي ان محمد جو استقبال ڪر. الله اڪبر اچي به نبي پنهنجي مرضي سان وڃي به پنهنجي مرضي سان ان عقيدي تي حيف آ ان عقيدي تي حيف آ رب ذوالجلال قرآن ۾ عرض ڪيم ته او منهنجي نبي شان وارو منهنجي سائين ان صحاباڻي کي پگهر جا قطرا ڏنا آهن. دنيا وارو اهي چوندو آهي ڀئي نبي جي نور کي نٿا مڃين. رب جو قسم اسان مڃون ٿا، مڃون ٿا، مڃون ٿا. ماڻهن کي غلط فهمي ۾ نه وجهه، ماڻهن کي مٽي جو سرمو نه پاء. پر تو نور جي معنيٰ سمجهي ڪانهي ڪا. نور جي معنيٰ روشنائي آ، نور جي معنيٰ روشنائي آ. ڪتاب انزلناه اليک لتخرج الناس. من الظلمات الي النور. الله فرما مان ڪتاب اهڙو توهان ڏي موڪليو آهي جيڪو توهان کي اوندهه، ظلم اوندهه کي چئبو آهي، اوندهه مان ڪڍي توهان کي روشنائي ۾ ٿو آڻي پيو، دين اسلام جي روشنائي ۾ آڻي. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات الي النور. الله فرما مان الله ايمان وارن جو دوست آهيان، ايمان وارن جو دوست آهيان، انهن کي اوندهه مان ڪڍي ڪري روشنائي ۾ آڻيندو آهيان. رب ڪعبه جو قسم اسان آقا جي ذات کي به مڃون ٿا، صفت کي به مڃون ٿا. ذات محمد جي بشر آ، صفت محمد جي نور آ. نعري تڪبير شان مصطفيٰ مقام مصطفيٰ عظمت مصطفيٰ تاج و تخت ختم نبوت. نور جي معنيٰ روشنائي، نور جي معنيٰ ڏاڍي چئو نور جي معنيٰ روشنائي. تون ته چئين ٿو پر منهنجو عقيدو آ ته قيامت جي ڏهاڙي سج بي نور ٿي ويندو، چنڊ بي نور ٿي ويندو، ستارا ڪري پوندا. اذا الشمس ڪورت واذا النجوم انڪدرت، سج جو روشنائي ختم ٿي ويندي، ستارا زمين تي ڪري پوندا، چنڊ جي روشنائي ختم ٿي ويندي. قيامت جي ڏهاڙي جيڪو سج ساري دنيا جي رب جي حڪم سان روشنائي ٿو پهچائي، اهو به بي نور ٿي ويندو، ان جي روشنائي ختم ٿي ويندي، چنڊ جي روشنائي ختم ٿي ويندي. دنيا وارو رب ڪعبه جو قسم آ، او باغ پئي وارو، او پسگردائي وارو، ٻڌي ڇڏيو، اسان جو عقيدو ايمان آ، جنهن وقت سج چنڊ بي نور ٿي ويندا، ان جي روشنائي ختم ٿي ويندي، ان قيامت جي ڏهاڙي منهنجي عربي محمد جي نبوت جو نور چمڪندو رهندو. اذ بعث فيهم رسولا من انفسهم. صحابڻي فرما ٿي جڏهن مان کڻي آيس سڄي اوڙو پاڙو خشبو سان ڀرجي ويو. سڀ آيون سڀ آيون پاڙي واريون مايون. الله اڪبر. واه اما آهين ته مسڪين پر تنهنجي بختن تان قربان وڃان. ڪنهن پئسي واري وڃي ته مڪي مان دڪاندارن کان عطر وتو، عطارن کان عطر وتو، ڪنهن خشبو وتي، پر الله اڪبر ساريون پاڙي جون مايون آيون، او ادي ڏي ته خبر، او ڪراڙي ڏاڏي ڏي ته خبر، اها خشبو ڪهڙي دڪان تان آندي ٿي، ڏس اسان به وٺي اچون. ان امڙ جي اکين مان لڙڪ اچي ها، چئي ٿي او پئسن واريون، توهان ته بازارن مان عطر خريد ڪيا. توهان ته بازارن مان عطر خريد ڪيا، مان ته مسڪين هئس، منهنجو ڪوئي ڪمائڻ وارو نه هو، مان ٻئي پاسي ڪونه آندو آ، ڪهڙي تو دڪان تان عطر آندو آ؟ چوي ٿي، او اديون قسم الله جو، هي مڪي جي بازارن جو عطر ڪانه ڪو، هي محمد جي پگهر جي خشبو اچي رهي آهي. الله اڪبر وہ عرش ڪي. الله ڪنهن الله جي بندي چيو ته اهو عرش جو روشنائي اهو عرش جو سج به بي نور محمد جي روشنائي جي آڏو، چنڊ جي روشنائي به آقا جي نور روشنائي جي آڏو مقابلو نه ٿي ڪري. وو عرش ڪي چراغ هي، وو عرش ڪي چراغ هي، مين تو اس ڪي قدمون ڪي ڌوڙ هون. وو عرش ڪي چراغ هي، مين تو اس ڪي قدمون ڪي ڌول هون، اي زمانه گواه رهه مين تو غلام رسول هون، او دنيا گواه رهه مين تو عاشق رسول هون. اما پريشان آ، اما جڏهن رب ڪعبه جو قسم عورتون پريشان ٿي ويون ته اها خشبو ڪاڏانهن آئي، اها اچي ٿو روايت جي اندر اما جي نياڻي شادي ڪئي آ، صحاباني پنهنجي نياڻي جي ڪپڙن کي اها خشبو لڳائي آ، اچي ٿو ته اها خشبو آقا جي، اڄ مان خشبو لڳايان، پاڻي لڳو خشبو ختم ٿي ويندي، ٿوري دير ٿي ختم ٿي ويندي. پر منهنجي حبيب جي پگهر جي خشبو آ اچي. آڻي ٿو سيرت جي ڪتابن ۾ ته اها خشبو رڳو ان عورت تائين نه هئي، ان جي اولاد تائين نه هئي، پٽن پوٽن تائين نه هئي، ستن پيڙهين تائين محمد جي پگهر جي خشبو هلندي رهي. يتلو عليهم آياته ويزڪيهم اهو قرآن جي ذريعي توهان جي دلين کي به پاڪ ڪندو، شرڪ کان پاڪ ڪندو، براين کان توهان کي جهليندو، ڪفر کان پاڪ ڪندو، ويعلمهم الڪتاب اهو محمد توهان کي ڪتاب ٻڌائيندو به ته پڙهائيندو به ڪتاب قرآن. ڇا پڙهائيندو؟ معنيٰ ٻڌائڻ ۽ پڙهائڻ مصطفيٰ جي سنت آ. چئو چئو سنت آ. الله اڪبر آقا کي پٿر لڳا پر مصطفيٰ قرآن ٻڌايو. آقا کي وطن کان لاوطن ڪيو پر محمد شاگردن کي قرآن ٻڌايو. مسلمانو! الله اڪبر الله اڪبر دل تي زنگ چڙهي ذڪر اذڪار ڪر قرآن جي تلاوت ڪر زنگ گناهن جو قرآن جي صدقي مٽجي ويندو. آقا صلي الله عليه وسلم اڄ دنيا ٿي چوي ته قرآن نه هجي تنهنجي ابي ڏاڏي به ڪجهه ڪو نه ڪري سگهيو، تون ڇا ڪندين؟ هي محمد جي نبوت نور جي برڪت آ جو ڪنڊ ڪڙڇ ۾ توحيد جو آواز اٿي رهيو آ، ڪنڊ ڪڙڇ ۾ قرآن جو آواز آ. توکي جو ڪجهه ڪرڻ آ زور لڳاء، اڳي رڳو مرد عالم ٿيندا ها، الله جو قسم مان آڳاٽو ويس هڪڙي جڳهه تي دستار جو جلسو هو، مون کي ٻڌايائون سائين هن جڳهه تي اڄ رات 25 عورتون عالماڻيون ٿيون آهن. ها هاڻي عورتون به عالماڻيون ٿينديون انشاء الله چئو انشاء الله. هي مدرسه دهشتگرد جي جڳهه ناهي، هي مدرسه امن جي سبق ڏيڻ واري جڳهه آهي. هي مدرسا محبت جو پيغام ٿا پهچائن، هي مدرسا اوڙي پاڙي جي حق جو پيغام ٿا پهچائن، هي مدرسن ۾ جيڪو سبق ڏنو ٿو وڃي حياء جو ڏنو ٿو وڃي، غيرت جو ڏنو ٿو وڃي، ايمان جو ڏنو ٿو وڃي، امن امان جو ڏنو ٿو وڃي، جي دهشت گردي جو آواز آ ته تنهنجي يونيورسٽين ۾. تنهنجي ڪاليجن مان تون اتي ڇاپو لهڻ ته توکي غير قانوني ڪئي هٿيار توکي ان يونيورسٽي جي ڇوڪرن مان ملندا، تون مدرسي تي ڇاپو هڻ رب ڪعبه جو قسم آ توکي غير قانوني هٿيار ته ٺهيو پر توکي بسن ڪپن واري ڇري به هٿ ڪانه ايندي، جنهن تي ڇاپو هڻندين ان جي هٿ ۾ الله جو قرآن هوندو يا محمد جي حديث جو ڪتاب هوندو. يتلو عليهم آياته ويزڪيهم قرآن دلين کي پاڪ ٿو ڪري وان ڪانوا من قبل لفي ضلال مبين قرآن کان اڳ ۾ سڀ جا سڀ گمراهه ها، خانه جنگيون ڪندا ها، بيگناهه نياڻين کي دفنائيندا ها، ظلم ڪندا ها پر قرآن ايندو ويو اهي ظالم عادل بڻجي ويا، اهي نياڻين کي ڪهڻ وارا نياڻين جي خذمت ڪرڻ وارا بڻجي ويا. بتن جا پوڄاري الله جا پوڄاري بڻجي ويا، بي حيا صاحب حيا بڻجي ويا. رب ڪعبه جو قسم دعا آهي الله پاڪ توهان اسان کي قرآن مجيد جي ٻڌڻ کان بعد الله عمل جي توفيق عطا فرمائي. آقا صلي الله عليه وسلم جي ختم نبوت. چئو چئو ختم نبوت جي انڪاري تي اسان لک لعنت آ. چئو چئو لک انهن جي حامين تي به لعنت آ. رب ڪعبه جو قسم منهنجي آقا فرمايو، لا يؤمن احدڪم مؤمنا حتي اڪون احب اليه من والدي وولدي والناس اجمعين تيستاڻي ڪنهن جو ايمان ڪامل نه ٿو ٿي سگهي. منهنجي سائين فرمايو جيستاڻي هر چيز کان وڌيڪ اولاد مٺي آ، دنيا مٺي آ، دولت مٺي آ، گهر مٺو آ، ابو اما گهر واري پياري آ، منهنجي آقا فرمايو، تيستاڻي مؤمن نه ٿو ٿي سگهي، جيستاڻي هر چيز کان وڌيڪ مان محمد سان محبت نه اٿس. ۽ الله به فرمايو، النبي اوليٰ بالمؤمنين من انفسهم، الله به چيو منهنجا حبيب! ايمان وارن کي تون پنهنجي جان کان به وڌيڪ پيارو آهين. ته روايت ۾ ايندو آهي احد جو جنگ جو ميدان هو. احد جي ميدان منهنجي سائين جا 70 صحابه شهيد ٿيا. امير حمزه به شهيد ٿيو. ڪافرن هل هلائي ڇڏيو ته پيغمبر صلي الله عليه وسلم الله اڪبر شهيد ٿي ويو. اها خبر جا پهتي هڪ صحاباڻي نڪتي آ، نقاب ڪري نڪتي آ، الله جو قسم پريشان ٿي نڪتي آ. اڳتي آئي آ، هجوم ملي ويو. ابا! ابا بيهو ته سهي. بيٺا. ابا ڏيو خبر. فرمائي، ابا ڏيو خبر. امان! تنهنجو ابو شهيد ٿي ويو آ. چئي ٿي، مان اهو نه ٿي پڇان، مان کي پنهنجي محبوب محمد جي خبر. اڳتي آئي ٻيو هجوم، ابا بيهو، ابا بيهو، خبر ته ڏيو. امان! امان! امان تنهنجو پٽ شهيد ٿي ويو. چئي ٿي، مان اهو نه ٿي پڇان، مان پنهنجي حبيب محمد جو ٿي پڇان. اڳتي آئي ٻيو هجوم، ابا بيهو، خبر ڏيو. امان! امان! تنهنجو شوهر فوت ٿي ويو آهي، شهيد ٿي ويو آهي. چئي، مان اهو نه ٿي پڇان. ڊڪندي اچي ٿي. ابي جي شهادت ٻڌئي، پٽ جي شهادت ٻڌئي، ڀاء جي شهادت ٻڌئي، مڙس جي شهادت ٻڌئي. چئي ٿي، مان اهو نه ٿي پڇان. اڳتي وڌندي آئي، وڌندي آئي، هجوم ڏٺئي، آقا صلعم وچ ۾ بيٺو آهي، پويان صحابه سڀ بيٺا آهن. صفن کي چيري منهنجي آقا جي چهري تي نظر ڪري چوي ٿي، سهڻا، ابو به تو تان قربان، سائين، ڀاء به تو تان قربان، پٽ به تو تان قربان، منهنجي جان به تو تان قربان، او منهنجا عربي محمد، تنهنجي ڏسڻ سان منهنجي درد دل جا سڀ لهي ويا. تنهن ڪري الله جي بندي کان نماز اڇي. روزه اچھا، زڪوٰة اچھی، حج اچھا، مگر اس ڪي باوجود مين مسلمان هو نهين سکتا. چئي ٿو نماز، نماز قادياني به پڙهن ئي ٿا، ختم نبوت جا منڪر پڙهن ٿا، پر نه نه، جيستاني محمد عربي جي ختم نبوت تي ايمان نه اٿس، نه نماز قبول، نه روزو قبول، نه حج قبول. رب ڪعبه جو قسم دنيا وارؤ! ڀل تون مزاور بڻجي ويهه، مسجد جو مزاور بڻج، پر هيڏي توکي اعلان ٿي وڃي ته ختم نبوت جي منڪر محمد عربي جي شان ۾ گستاخي ڪئي آ، توکي نفلن کان وڌيڪ، فرضن کان وڌيڪ توکي اهو ڪم ڪرڻو آ، ڪفن جان سان ٻڌي ڪري محمد جو غلام بڻجي ڪري ميدان تي نڪرڻو. باغ جنت ۾ محمد مسڪراتي جائين گي. گرين گي ڦول رحمت ڪي انشاء الله هم اٺاتي جائين گي. جب تڪ نه ڪٽ مرون مين سيد يثرب ڪي عزت جب تڪ نه ڪٽ مرون مين سيد يثرب ڪي عزت پر خدا شاهد ميرا ايمان قائم هو نهين سکتا. وما توفيقي الا بالله زندگي باقي ملاقات باقي واخر دعوانا ان الحمد لله رب العالمين اللهم صل علي.